ای گشتہ کہ سید احسان شاہ امید گسا ناہل قرار داتگ آئین شک 62-63 رچا انچو کہ نواز شریف ناہل بتگ سید احسان شاہ ہم ناہلی ای گشتہ کہ بلوچستان کل 10 مردوں میں شک ردا ناہل بتگا ای گشتہ کہ من سر وزیر بتگا ریکارڈے کو سیندک رکین تگا ای گشتہ کہ نیشنل پارٹی آؤ کے وعدہ ہم بلوچستانہ سرکار جوڑ کن و بارخانہ بگردہ گوادرہ امک نیمگا دگو میتگا نیشنل پارٹی محکمی تربتہ نیشنل پارٹی کیچ چردستیا پارٹی ہندی راشون حاجی اقبال دشتی یا تا بتگی پرسی دیوانہ تران کنانا نیشنل پارٹی راشون اگوستگی سر وزیر ڈاکٹر عبدالمالک بلوچ صوبائی کارمرستر قودہ اکرم دشتی بنجئی شنکاری سیکٹری جان محمد بلیدی ضلعی چیئرمین آجی فدا حسین دشتی تربت میئر خاضی غلام رسول بلوچ چیئرمین حلیم بلوچ افیس دشتی و ایدگی راشونہ تران کتگ و گشتہ کہ آجی اقبال دشتی بیران بوا گے پارٹی واسطے ایک مزنی تاوانی گو پارٹی آئیے مزنی نظریاتی کمیٹمنٹری بتگ قودہ اکرم دشتی و جان محمد بلیدی گشتگ بلوچستانی تہا 2 فگرے مردم سیاست کنگاہاں بلوچستان راج و نظریاتی فگر نیشنل پارٹی راشون دارا دومی گروہ یو کا کرپشن ربط روپی کنگ لوٹا دیوانے تا آجی اقبال دشتی ایسال ثواب واسطہ فاتحہ وانی ہم بتگ ماں کمزوری مردمہ میں تو کا کمزوریس نزوریس بالے یا کپے ماں بری سرزمینہ بری قومہ بری عوامہ ماں کسی بیمانی سوچت نہ کنا مطلب ایمانداری اکشوی کہ جی مالکہ ریکوڑے دا فلانا دا مالک تاستا ریکوڑے کما جا گا سندھ کما جا گا پی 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 اے ابودا یہ آسان کار ہے سر بلے چونکہ تئی کمٹمنٹ ہے آج اقبال دشتی صاحب بھی مولانا بخش بھی نسیم بھی یاسین بھی یہ دیکھیں بعض سنگتاں پرے رہا ایوب بھی تھے عبدالخالق بھی ڈاکٹر لال بخش بھی آہاں ایک قربانی داتا آہنی فکرہ ذاتا سرپتیا ماں تا زندگاں مائدی ماں پہ بنا ماں تی معاشرہ آرامی فکر مطابقہ منظم بکنا گوڑا